عزوز سلامتانا تقبلوا نايزا يوتيوب channel تعزبتي كم يتصنحوا نزقوان زدلنا يم زيناتات حيزركم قريبا لكم نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركت ولا حبريتاتات نابيتو مستصعانو اقدموا ملختي دما نوتيفيكيشن نبصحكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمغبار نايدول ملكت متواقع ترسعوم إيران أب كبيد حزن تحيلات ركبالام نا 4 معلتات نا حزن جزء أواجون تأويجلهم آياتولا علي كاميني كمز تقتلون تأمينات ركبالام إيران نهزباون بعل جليسات ركبم بريزيدنت أمريكا دونالد جي ترامبن إسرائيل بمشت آياتولا علي كاميني قتيلنا إنازب المجلسي هبوم نيرميم إيران أب تقوان تخونتات نتيجات ولا قواتنا برت لو من جوه نهزبا كل نجر علاو جيراتو تركبالام نا 4 معلتات نا حزن أواجون أويجلام زوبا خلاي مبراق حجون أب كبير كنتات تحيل يركب إيران بسبب ألوان فرت مسائلات نابستفلا لأنفتات حالة متقعتات النافنوات تركب بزمت قعتي كابزتها سيامنكم اتاق اندي إمارات عرب كوين لام ناي نقدن ناي بتصحتن كتما زخونة دبي ناي دبداب كاند علاما زخونة كوينا عالم لخاو معلب ونفرتاون بنا إيران مسائلات التهاريم يركب ناي كويت عالم لخاو معلب ونفرتون كمو ناي بحرين عالم لخاو معلب ونفرتون بتمساسل خونتات ناي تمتقعت عجا زبطحهم كوين مالوم إسرائيل وانا ختما تيلابي بحاويسو استفلالي ختماتاتا بنا إيران مسائلات أننا ندد حديرنا لوام بزخونتات بزملكات مرخب تحفاشاتون هزوز مجلت انها بيركبام دحرو موت آياتولا علي كاميني قصال عجا إيران تايكخون يزبل قدايون أزرار بخوين يركبالهم ناي تاقر جنرالات كونو نجار آب تحت قوتر بمكبر حالة متقعتي النافنو يمزركبوم تكال سلع أمريكا CIA قدم حجي إيران بزملكات نبريزدان دونالد ترامب حليف وزنا برا سند أو وكيل زينا رويترز وات يركبالو رويترز بزعباني CIA سند تايلو بزرزرس معكم حبريتا كخوني كبرات تعزبتي حبيرنا نكتاتلهم بفلمام منجستاو مراحي إيران آياتولا علي كاميني كمز تقتلوم إيران تأمينات ركبالام مراحي أزتقتل إيران نعربا معلتات حازن زأوجت كوينام أزن خخوان نزتحابا برا هاجرات حنيك فدي كتبلون إيران قليز علام آياتولا علي كاميني كمز تقتلو بريزيدنت ترامبن قدم منستر إسرائيل بنيامين نتنياهو بمشت قليز أمني رميم قندما من رخب تحفاشات إيران آياتولا علي كاميني أي تقتلن حجون تخونا سرحو من سرحو تخوناتي مرحوا لو زبل تاباوت أمني رميم يخون برلو من قوام الرخب تحفاشات إيران بعل كم زفلتهم آياتولا علي كاميني كم زتقتلوا بمقلات نزقتلوا 4 معلتات نحزن أواج أب إيران تأويجي ركبالهم نحن مفتاة متقعتون أزق خون أب استحابة باراك كوردي كبلون جنرالات إيران تحني مالهم بريزيدنت دونالد ترامب لعلوه مرح إيران آياتولا علي كاميني كم زتقتلوا أب زفلتلو ناي تحف ملأختهم كم زبالون تداخوينهم كاميني أب تاريخ وشتي كابزلو أزيوم حدا جنياتات سبات حدا ينيرو تقتلالو قاتلنا يلنا كبلي تسمعهم آياتولا كابناء أمريكا تكالات سليان زمناو مسارحيتاتن مسحلوتون مسكالوت بعد سلطانات إيران كسورة كالن بزم خنياتون بزمناوات مسارح أمريكان تهاريمو مويتولو كبلي ترامب قليتهم إذا قات أمين حزب إيران هاجرو داقماين مقبال زترخ بعبي قات أمي بزبل زتقاسة ترامب بركت زبالو وتادر وحلوة سورة إيران نسراويت أمريكا إدوم نمهاب كم زحاتتهم سامعي إزت أبقو سانيوم عدكوهم فتيحكمنا أمريكان إسرائيل إيدكم هابو زبل تساوعيتي غريب ظلم أزت زي كوين جنا موداتهم تفاتي كبلون ترامب أفراري حيركب بستأساس رزينا دما إيران نحنا مفداي متقعت زقت سألت كوينام إيران بزحو قطر زلوام ناي درونات مسائلات متقعتين ناي بزحت بتحت مبات حيتنا بزخونة دبي عند عالم لخاو معلبو نفرتي بمسائل هاريماتو تركبالام كابز بزحالوفا ناي بحرين الكويتن معلبو نفرتون بتمساسالي كبيد عنوات كمز بورداي تقاليس زركب هاجرات ما خلاي مبراق مس إسرائيل أمريكان بمتحب بارنن بفلاي مع عسكر سراويت أمريكان أبتن هاجرات ملاون سعبيو إيران متقعتاتا أبزن أبقربا بتحيلة قتيلة تركب بمتقعت إيران إلى ما كابز تقبر هاجرات اتحانتي إمارات عرب كوينام بزحت بتحتي آتيوم زوت أولا ناينك دختما أزخونة دبي كأند معلبو نفرتا كبير متقعت كم زور دوي تملخي تزولم بتمساسالين أبو دابو معلبو نفرتي زكايد وبررتات مولو بمولو كم زقارتو زتحبر خوينم دحنا تقوعستن محلاو بزبل كل آير إمارات عرب كم زتعطوي تحبير زولم سراويت إمارات أو زوت أو مجلسي كم
ዘፍለጦም ብዙሕ ቁጥር ዘለዎን ሰብ አልቦ ነፈርቲ ድሮናትን ሚሳኤላትን ካብ ኢራን ከም ዝተፈነወ ብምግላጽ ነቲ መጥቃዕቲ ንምቁጽጻር ንምፍሻል ይጽዕር ከም ዘሎ ሓቢሩ ይርከብ። ብፍላይ ናይ ሰብ ሃብቲ መዕረፊ ኣብ ዝኾነ ቡርጅ አልዓረቢያ ኣብ ዝተብሃለ በዓል 7 ኮኸብ ሆቴል ዝተፈነወ መጥቃዕቲ ሲዒቡ ዝፈሸለ ሚሳኤል ኣብ ልዕሊ እቲ ሆቴል ድሕሪ ምዕላቡ ኣብቲ ሆቴል ጉድኣት ከም ዝወረደ ተመላኺትሎም። በዚ ምክንያት እውን ኢማራት ዓረብ ኣብ ከቢድ ስንባድያ ጥሒላ ትርከብ። በቲ ካልእ ወገን ድማ ኣዝዮም ብዙሓት ሚሳኤላትን ሰብ አልቦ ነፈርቲ ድሮናትን ሎም ለይቲ ናብ እስራኤል ዋና ከተማ ቴል አቪቭ ሓዊሱ ዝተፈላለየ ከተማታት ክድብድባ ኣውጊሕኑ ኣለዋ። እስራኤል እውን ብምሸት ኣውፂኣቶ ኣብ ዝነበረት መግለፂ ከም ዝሓበረቶ እንተዳ ኮይኑ ካብ ኢራን ዝተተኮሱ ሚሳኤላት ንምፍሻል ትፅዕር ከም ዘላ ብምግላጽ ብተመሳሳሊ ናይ ኢራን ላዕለዎት ኣመራርሓታት ከም ዝቐተለት ኣፍሊጣ ኣላ። ሰራዊት መከላኸሊ እስራኤል ኣካየደ ብዝበሎ ስርሒት ብርክት ዝበሉ ናይ ኢራን ላዕለዎት ኣመራርሓታት ቀቲለ ብዝብል ዕላው ዝገበረ ኮይኑ ናይ ላዕለዋይ መራሒ ኢራን ኣያቶላ ዓሊ ካሚኒ ናይ ቀረባ ኣማኻሪ ነበር ኣዛዚ ሓይሊ ባሕሪ ሓለዋ ባሕሪ ሰውራ ኢራን አሊ ሻምሃኔን ከምኡውን ኣዛዚ ሓለዋ ሰውራ መሐመድ ፓክቡር ይርከብዎም ኢሎም። እስራኤል ኣብ መንበሪ ኣያቶላ ዓሊ ካሚኒ ጥራሕ 30 ቦምባታት ከም ዝደርበየት ተሓቢሩ ዘሎ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣያቶላ ዓሊ ካሚኒ ንምቕታል ብዝደርበየቶ ቦምባታት ካብ ኣያቶላ ዓሊ ካሚሊ ብተወሳኺ ጓል ኣያቶላ ዓሊ ካሚልን ደቂ ደቆምን ከም ዝተቐትሉውን መራኸብቲ ሓፋሻት ጸብጺበን ይርከባ ኣለዋ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሮይተርስ ዕላው ዝገበሮ ናይ ሲአይኤ ሚስጥራዊ ሪፖርት ብርክት ዝበለ መራኸብቲ ሓፋሻት ዓለም ንኽቀባበልኦ ምክንያት ኮይኑሎም። ሮይተርስ ከም ዘቃልዖ እንተደኣ ኮይኑ ትካል ስልያ ኣሜሪካ ሲአይኤ እቲ መጥቃዕቲ ቅድሚ ምክያዱ ቅድሚ ሰሙናት ኣቢሉ ሓደ ወሳኒ ናይ ድሕንነት ስልያ ሓበሬታ ኣዳልዩ ንፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ ከም ዘካፈለ ይሓቢሩ። ኣብቲ ሰነድ ላዕለዋይ መራሒ ኢራን ኣያቶላ ዓሊ ካሚኒ ኣበይ ከም ዘለዉ ሲአይኤ ከም ዝፈልጥን ግን ድማ ዋላ እኳ ተተቐትሉ እታ ሃገር ናብ ዲሞክራሲያዊ ስርዓት ኣይክትሰጋገርን እያ ኮታስ ኢራን ኣዝዮ ኣብ ዘስጊ ኢራን ሪቮሉሽን ጋርድ ወተሃደራት ከም እትወድቕን ኢራን ሕጂ ካብ ዘለቶ ንላዕሊ ንድሕንነት ኣሜሪካ ከም እተስግእን ንእስራኤል እውን ብዝለዓለ ኩነታት ከም እተስግእ ዘጠንቅቕ ሪፖርት እዩ ንፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣቕሪብሎም ነይሩ። ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ዋላ እኳ ተተፈነወ መራሒ ኢራን ከይቕተሉ ዝብል ትእዛዝዩ ሲአይኤ ሕሊፉ ነይሩ። እዚ ናይ ሲአይኤ ሓበሬታ ከም ዘመላኽቶም ኣሜሪካ ትወስዶ ወታደራዊ ስጉምቲ ኢራን ናብ ዝተረጋግዐ ምምሕዳር ዘይኮነስ ኣዝዩ ናብ ሓደገኛ ዘፍርሕን ንኣሜሪካ ኮነ ንእስራኤል ዘይትምለስ ካሊእ ሓያል ሃገር ክገብራ ይኽእል እዩ ኣብ ኢድ ጀነራላት ክትወድቕ እያ ክብል እያ ጠንቂቑ ነይሩ። ሲአይኤ ከምዚ ብምባል ኣብ ዘጠንቅቐሉ እዋን ፕሬዚዳንት ትራምፕ ንምንታይ ነዚ ስጉምቲ ወሲዶም ዝብል ጉዳይ ድማ ሮይተርስ እንትዝርዝር ኣብ መንጎ ምምሕዳር ትራምፕን ሲአይኤ ዘሎ ናይ ሓሳብ ኣፈላላይ ዘርኢ ክብል ገሊጽዎሎም። ፕሬዚዳንት ትራምፕ ኣብ ዘውፅኦ ናይ ቪድዮ መልእኽቲ መንግስቲ ኢራን ግብረ ሽበራዊ ስርዓት ብዝብል ፀዊዕዎ ነይሩ። ከምኡውን ህዝቢ ኢራን መንግስቱ ንኽዓሉ ፃዊዒት ኣቕሪቡ ነይሩ። ናይ ትራምፕ እምነት ናይ ኣሜሪካ ነፈርቲ ውግእ ናይ ኢራን ወታደራዊ ቦታታት ብምዕናው ህዝቢ ድማ ዝተፈጥሮ ሃጓፍ ተጠቂሙ ናብ ጎደናታት ብምውፃእ ነቲ ስርዓት ከዓሉ ዝብል እምነት ነይርዎም። ሲአይኤ ግና እዚ ናይ ትራምፕ ሓሳብ ከም ዘይሰምር እዩ ሓቢሩ። ጀነራላት ኢራን ናይ ኢራን ኢኮኖሚ ማሕበራዊ መራኸብን ናይ ጸጥታ ስራሕታትን ሚእታዊት ስለ ዝቆጻጸርዎም ዝኾነ ይኹን ህዝባዊ ዓመፅ ኣብ ኢራን ኣይክካየድን እዩ ምክንያቱ እቶም ጀነራላት ሙሉእ ብሙሉእ ክቆጻጽሩ ወይም ብዝብል እዩ ሲአይኤ ኣጠንቂቑ ነይሩ። ሮይተርስ ዘውፅኦ ጸብጻብ ሓደ ዓብዪ ጂኦፖለቲካዊ ትንታነ ዕላወ ዝገበረ ኮይኑ ኣብ ኢራን ካልእ እተፍርሕ ኢራን ትውለድ ከም ዘላ ይዝገለጽ። ሕጂ ከም ዝተቐትሉ ብኢራን ዝተረጋገጸ ኣያቶላ ዓሊ ካሚኒ ካልኦት መራሕትን ናይቲ ሃገር ፖለቲካዊ ላዕለዎት መራሕትን እዮም ነይሮም። ግን ድማ ሕጂ ሲአይኤ ከም ዝተንበዮም ኣዘዝቲ IRGC ናብ ቅድሚት መጺኦም ነቲ ሃገር ከም ዝተቆጻጸርዋ ይገሊጹ ዘሎም። ጀነራላት ኢራን ሎሚ ለይቲ ኣብ ዝሃብዎ መግለጺ ከም ዘፍለጥዎም ክሳብ ሕጂ ዝተኮስናዮ ካብ ዘለና በዝሒ ኣጽዋር ኣዝዩ ውስን እዩ። ኢራን ናይ ሕነ ምፍዳይ ስራሕታ ክትቅጽል እያ ክብሉ እዮም ተሰሚዖም። እዚ ካብ ዝኾነሉ እዋን ድማ ኣብ ማእኸላይ ምብራቕ እንታይ ክፍጠር እዩ ዝብል ኩነታት ኣዝዩ ተሓሳሳቢ እናኾነ ይኸይዱ ዝርከብ ዘሎ። እዚ ኣብ ዝኾነሉ እዋን ድማ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኢራን ኣብ ልዕሊ ኣሜሪካን እስራኤልን ካብ ግብረ መልሲ መጥቃዕታት ክትፍጽም ከይትፈትን እናጠንቀቐ ዝርከብ። ትራምፕ ኣብቲ ባዕሉ ዝውነኖ ትሩዝ ሶሻል ዝተሰመየ ማሕበራዊ ሚድያ ኣብ ዝስፈረ ጽሑፍ ኢራን ሎሚ ኣዝዩ ብርቱዕ መጥቃዕቲ ከም እትፍጽም ገሊጻ ኣላ። ከምኡ እንተዘይገይሮም ይሓይሽ ይኹን እምበር እንተገይሮም ቅድሚ ሕጂ ተራእዩ ብዘይፈልጥ ሓይሊ ክንሃርሞም ኢና ክብል ተሓኒሎም። እዚ ዝሃቦ መግለጺ እስላማዊ ሓለዋ ሰውራ ኢራን ንሞት ላዕለዋይ መራሒ ኣያቶላ ዓሊ ካሚኒ ሕነ ንምፍዳይ ንመደበራት ኣሜሪካን እስራኤልን ከጥቅዕ ምዃኑ ድሕሪ ምጥንቃቕ እዩ። ቅድሚ ሒደት ሰዓታት ኣብ ታሪክ ዕጡቕ ሓይልታት እስላማዊ ሪፓብሊክ ኢራን ተራእዩ ብዘይፈልጥ በቲ ዝተጎብጠ ግዝኣታትናን መደበራት ግብረ ሽበራን ኣሜሪካን ክጅምር ክብል እዩ ተሓኒ ዝርከብ። እዚ ብመጥቃዕታት ኣሜሪካን እስራኤልን ዝተቐትለ ላዕለዋይ መራሒ ኢራን ኣያቶላ ዓሊ ካሚኒ ድሕሪ 1979 እስላማዊ ሰውራይ ካልኣይ ላዕለዋይ መራሕቲ ሃገር ዝኾነ እዩ። ካብ 1989 ጀሚሩ ድማ ኣብ ልዕሊ ዝለዓለ ሓፍነት ዝርከብ ኮይኑ ኢራናውያን መንእሰያት ብዘይከኦ ካልእ ዝዓበየ መራሒ ከም ዘይፈልጡ እዩ ዝግለጽ።
كم لعلوي مرحا هاجرن وانا ازاز سراويتن نخور حلوا سورا ايران RIGC زتقللم نصوز وسنون زحزو مرقصن ناي موداتا منبارون يفلتم ازل علوي مرحا ايران ابتا خليت زعابيت كتمات هاجر زخونت مشهد بعصر شعات ساسان شعاتن كم زتولدون يقلتم نسو كابتوم شمون تولدات زفريت هايمونتاو سدرابيت حدا خوينو ابو امام اتي اب ايران عبلال زخون الشيعام اسلمنا منبارون يقلتم تمرتو بمصنعة قرآن زتعبلل منبار زتقلت أولو آيات العلي كاميني أب 11 عامتي عدمو دما إمام كخوون بقيعيوم قال لك عكمتهم كاروت مرعت هايمانوت سرحوا مع البوليتيكا ومنفساوني نيروم اتي تزاري بوزا سمع زبهال كاميني مسنقفتو نايتي أمود أتا بإسلام أو سوراز تعال ونقوش إيران كم زتتصنبري زقلتم نعمتها بتحت من روي اب ترير بيت ماسرت تحايرو كم زنبروني فلتم شدش غزي بمسترا بوليس تاسيرو بسقيات وشتاو حرانن كم زتسقيوني قلتم دحرغن كاميني اب 1979 بريزيدنت كوينو تمريتيوم قتيلو دما اب 1989 امبل 86 عامت زموتا ايات الله كوميني تكاي كويني تمريتو علي كاميني ساحتينا وصا هاجرات زخيد كوينو مسبعلت بيتو اما خلي تيران اب زركب قصري تخبيرو نبر نيروم ابز حج ساعات دما بمتقعت امريكان اسرائيل تمال مشت كم زتقتلي زقلت زلوم مباركس كبرات تعذبتينا زوان زدلني حبريت ازمس نيرو بخالي زيناس كعرخب سلام